سلام تخططت نازي channel كمي كان يخون كمي تخونو لومي نقول ناتق من نارس هذا غريب اللخو نايلو مارس تمرتنا مبار كمي جيرنا متحلل تسبات وي بزتفر عليه من قد كتحللونا زخولو سبات زتقومولو ميلاتات نلاليو زوم زتحللو سبات أبستفر عليه كفالنا هيوتنا حقات منا قولو محازوتنا كخونو يقولو بستخال قربتنا كخونو يقولو أبحلارو مسانا كله يقولو سبات اللو دليتاتهم نمركاب كل جزء بمثلال تراي كرهبو زفتنو زيهم سبات زياتهم كم وحدات هيكوننا بزيوت بزحات يوم أبستفر عليه كفالنا هيوتنا ما كن ريوم نخل سلازي لومي انتا كنقبرينا نوعا ما معرا يكوننا كنزهرب قليل عرسا يكونن أب هيوت نسب كتعري تخلنخا نفسها هاتعري تخلي وي نفسها إيخا وي إيخي كتكالا خلن كتفلت تخلي سلازي زانا لوم تمرتي كمي جيرنا استفل عليو ميلاتاتنا تتقومن عنا زبدلنا زلو سبات تميلاتاتهم علينا نفسنا كنكالا خلن كانت حن نخل إياخد كون موقعت حنا تتمرتن So نايلو مارس تمرتنا manipulative people and how to deal with them مدنا قرتين متحلل سباتن كمي جيرنا دما نفسنا كنكالا خل نخل بالحتاتهم علينا نفسنا كنحجز نخل يا تقداميت بالحت مدنا قرتين زتحللون سباتن زتقومولا I'm right you're wrong قداميت نساتهم تقومولا ميلا كل جزء نعخا وين عخي كم جيجنيا كقبرو خايم زفتون زياك نسول الله كلالنا they think their approach is the only solution that can work and need everyone to get on board كل جزء أبزخون يكون كفالنا هيوت أبصراحة ديو أبزخون مميات اتهانسهم زمرجوا نسات رايتها قنعت من قدي ذي كالو سبات حسابات قبلوا هيدلون يوم بستفل عليه من قد ساعات غيرهم دما بتناتهم هيوت تو خامس فتنو سلازي بمرداء زي كونها بمبزحت جزء أشكعهم يم أو تو خامس فتنو تناتهم من قدي ناي كال سبات حسابات ناي كالو سبات من قدي كختلو سلازي دليو أب بوليتيكا كون خل أب محدرا كون خل أب هيوت كون خل أب تمرت كون خل ولا بجروب زخونة كسرح كلا كل جزء زي أنا زبل كويك أنا أتيهم زبل صوب بجاك آخر زخوني يكون كاب سب حساب قبلوا هيدا اليوم تناتهم ترى مغنياتو سنين نغنرينا سلمتاي تكملا كاليتي manipulative people only care all their needs to be met تعلماناتهم دليتاتهم باقتاتهم كمال علوم قدام النتي زقدسهم نعم أبتا قدايتيا حلافነት ديا زلا نسا قداميت نعم كتكون يمزليو سلازي اتا دليتاتهم ميت خاميتي كمالا تخينو تاناتهم حساب ترايا كقبلوا زلهم تاناتهم حساب تتقبلك تدليتاتهم ميت خاميت كرميو بفلاي أبزي بوليتيكا ديو أب محدرا ديو حبراو سرح ديو بروجكت ديو جروب وورك ديو الزبهريات زي يرأيتهم كم زلهم سبا قوليهم يمزرعيو مغنياتو تانعهم تتعم ترى جيرهم أبغى زبالة عدلات نعم علوم نايكالق نايقر صومني مالتي سو كل جزء انتهى قبل خان عاخا استفل عليه ميلاتات جيرهم تقيتهم أبتا مسمرهم كتعتو بتانسهم زلي واخد كيد شعو نساتهم يربحوا نسخاقن they don't care سخات قدات خليها that's not their business ساتهم نسهم كرخ بكخلوا لهم تدليتهم مالتي زيا مخرجيا نبلا زلنا كاب psychology today زبحال هذا عبي digital magazines مثلا سلازي control نحد نجار كقعات روت خينهم بتنسهم زليو كخيس لز زليو قدامت علاماتهم دما ساعة كنسوا على لنا it feels like you give them everything and they don't give a damn كل زليو بهوت كتمار عليهم تخليها كل نسهم زليو من قد كي تخليها and that's not enough أي قد سومني كندزي بكاس خان عبد الناسي كندزي صاحب كأزيا خانا قبل الكاس بحال يلنا أبو كل جزء كتب ترى لك ما هبي يلنا كابو بقوم وقت حدقات كجبر أي كلون يمسون أتاسهم زليوا that's it نحات راح تكبر لك and this is very dangerous معناته at some point كن رينا أنت عينت عنوات قبل لنا أب نفسنا أب هوتنا خطل كم زخل مالتي كل جزء تاجر روحناته my way or the highway كل جزء أنا زبله ويناتي من قدي يزخون يتناتهم علامة مالتي كالاي they blame you تخلي تستقبلها ميلا بزي قدس ناتهم جيجا انتي عنوات جيرون بزي قدس كل تجيجا ناتهم بسنك خايو بسنك خيو خمزو خينه يخاتم بحالشو ونياتو ناتهم ودقات ناتهم دخامنت ناتهم شللتنت استفل عليه نجر كون خلي زودغون even ناب حد سرح ناخذو دونجيوم تبزيحهم you are the responsible person أب فتنان تحردي حليفو نسخة خد حتاتي أب anything
كل ነገር ተደሚሩ ናባኻ ይዝምለስ ምክንያቱ ሓላፍነት ኣይወስዱን እዮም እዚኦም ሰባት እዚኣቶም ሓላፍነት ምውሳድ ኣይናቶም ናይ ኩሉ ግዜ ጌጋ ናቶም ናይ ካልኦት ሰባት ጌጋ እዩ ነይሩ ንሱ እቶም ናይ ካልኦት ጌጋ ኣብ ከምዚ ውዲቕ ንዝብል እምነት ኣለዎም ከምኡ ድማ ንዓኻ ክእምኑኻ ወይ ንዓኺ ክእምኑኻ ይፍትኑ one sign you're dealing with a manipulative person is they blame you for their mistakes እዚኣ ድማ ተቐዳመይቲ መለለዪት ታርጋ ናቶም እያ እንታይ እሳ ናቶም ጌጋ ንኻልኦት እዮም ዝብዋህ ናቶም ድኻምነት ካልኦት እዮም ተሓተቲ በኣ ስለዚ ንሳቶም ኩሉ ግዜ ጻዕዳ እዮም ጌጋ ዝበሃል የብሎም ከምኡ እዮም ነፍሶም ዝፈልጥዋ and that's a problem so ካልእ gaslighting ዝበሃል ኢፌክት ኣሎ ከምዚ gaslighting ዝብልዎ እንታይ ማለት እዩ እዚ ኸ is where a manipulative or manipulation use it to get you a sense of guilt for their mistakes or question yourself for what questioning yourself like you did something wrong እዚ እንታይ ዘ gaslight ዝብልዎ ኣገባብ እንታይ ማለት እዩ ዝኾነ ነገር ይፍጸም እሞ እንታይ ገብሩኻ ሶም ተቀላጢፎም ንስኻ ኣብ ውሽጥኻ ምስ ነፍስኻ ከም ትበኣስ ይገብሩኻ ማለት እዩ ስለምንታይ ከምኡ ጌርካ ኢሎም ነታ ናቶም ጌጋ ናባኻ ኣልጊቦማ ጥራይ ዘይኮነስ ንስኻ ሓላፍነት ወሲድካ ምስ ነፍስኻ ከም ተስቆርቆረ ይገብሩኻ ንሳቶም ከዓ ደቂሶም ሓድሩ this is a big problem ምክንያቱ ሓደ ንስኻ ኣይበደልካን ግን ብዝተፈላለየ መንገዲ ከም ናትካ ጌጋ ገይሮም ይእምኑኻ even step ሓንቲ step ንየኹ ክንወዛ they blame you for everything ዝግድ ዝተጋገይዋ ኣብ ሂወቶም ዘይተዓወቱሉ ነገራት ንስኻ ኢኻ ተሓታቲ ናቶም ማለት ስለዚ ብሂወቶም ከም ትሕተት ይገብሩኻ ማለት እዩ this is very difficult to handle ምክንያቱ ንስኻ ሰብ ሂወቱ እዩ ከም ሓድር ዝኽእል ብናቱ ነገራት ዳይካተ ዝኽእል መርናይ ካልእ ሰብ ተሓታቶት ከሆነ ይትኽእል ኢኻ እዚኦም ሰባት እዚኣቶም ግን ኣለዎም ክእለት ኣለዎም ኮንፊደንስ ኣለዎም ልክዕ እቲ ናቶም ክእለት ተንቲኖም ብዘረባ ዘራዚሮም ኣብ ርእስኻ እዮም ዘንጥብዋ ኣብ መወዳእታ ኣብቲ ናቶም ጌጋ ንሳቶም ደቂሶም ተንሲኦም ዝደንጎይዎ ቆፀራ ንስኻ ትማል ምሸጥ ዓሊልካኒ ወይ ከምዚ ጌርካኒ ወይ ከምዚ ጌርካኒ ንስኻ ስለዘይደወልካለይ ንስኻ ከም ስለዘይገበርካ ተባሂሉ ንስኻ ይቕረ ከም ተሓትት ትፅቢት ኣለዎ like crazy ከምዚ ጽላለ ኮይኑ ይስማዓና ግን ሓቂ this is a proven fact this is very proven fact ቁጥር 3 they don't talk they don't walk the talk እዚኣ ኣብ ሂወት ኩሉ ግዜ ከተስተውዕልዋ ዘለኩም ምስ ሰባት ክትራኸቡ ከለኹም ኩሉ ግዜ ክልተ ነገራት ከተስተውዕሉ ኣለኩም ዝዛረብዎን ዝገብርዎን ይዛመዶ ሰባት ብዙሕ ክልፍልፉ ይኽእሉ እዮም ብዙሕ ነገር ክብሉ ይኽእሉ እዮም እቲ ሓቀኛ ምስሎም ግን ኣበይ ዘሎ ኣብ ዘረብኦም ኣይኮነን ኣብ ተግባሮም እዩ ዘሎ do they do እቲ ንሳቶም ዝዛረብዎ ዘለዉ ይገብርዎ ዶ ይፍትንዎ ድዮም ኣብ ሂወት ይነብርዎ ድዮም ይፍትኑ ዶ ኣትሊስት ንኽነብርዎ እዚኣ ክንፈልጥ ክንክእል ኣለና ኣብ ሂወትካ ነናይቲኻ ክትኣምን ዘለካ ንዘረብኦም ከይተኣምኑ ዘረባ ሰብ ክእመን የብሉ ግብሪ ናይ ሰብ ክትኣምኑ ኣለኩም ሓደ ሰብ ሓደ ነገር ክመረካ ተኮይኑ they have to at least ወይ እዚ ትምህርቲ እዚ ካብዚ መፅኡ ኢሉ ክነግረካ ክኽእል ኣሎ ወይ ከዓ ንሱ ነቲ ዝብሎ ዘሎ ኣብ ሂወቱ ዝፈተኖ ክኸውን ክኽእል ኣሎ and that's very important ስለዚ ኣዝዮም ሰባት እዚኣቶም እዞም ማኒፑሌቲቭ ሰባት ኩሉ ግዜ ንሳቶም ዘይገብርዎ እዮም ንሳቶም ኣብ ሂወቶም ነቲ ዘረቦም ከተግብርዎ ኣይክእሉን እዮም ይዛረቡሉ እምበር ኣይተግብርዎን እዮም ከተግብርዎ እውን ድሌት የብሎም ዕላማኦም ተዛሪብካ ንሰብ ምትላል ጥራይ the best way to tell if someone is trying to if someone is manipulative or not is to watch their actions ሓደ ሰብ መታለሊ መደናገሪ ኣይኮነን ዘረቦም ዘይኮነስ ተግባሮም ኢኻ ክትጥምት ዘለካ ይብለካ you should characterize people by their actions and you will never be fooled by their words this is so beautiful እዚኣ ዘረባ እዚኣ ካብ ኣቢጋል በርነርስ በሃል ሰብ ዝመፀት እያ እንታይ ትብለና ዘሎ ንሰባት ተግባራቶም ተኸታቲልካ እንተሪኢኻዮ ብዘረቦም ኣይክትዕሾን ኢኻ ኣይክትደናገርን ኢኻ ኣይክትታለልን ኢኻ ተግባራቶም ቅድም ክትርኢ ኣለካ ብዘረቦም ሽዑ ኣይክትደናገርን ኢኻ if someone is lying to you about who they are what they have been doing or where they have been or who they have been with something is not right ሓደ ሰብሲ ጠቕላላ ብዛዕባ መንነቱ ጌጋ ጥራይ ስእሊ ዝህበካ እንተኮይኑ ኣበይ ተወሊዱ ክነግር ዘይደሊ ኣበይ ኣተዓባብዩ ክነግር ዘይደሊ መሰረቱ ክነግር ዘይደሊ ቀደም ምስ መን ራኸብ ነይሩ ክነግረካ ዘይደሊ ዋላ ሓደ ብዛዕባኡ ከፍልጠካ ዘይደሊ ተኮይኑ ክትጥንቀቕ ክትከል ኣለካ ሰብ እዚ ዝሕባእ ነገር ስለ ዘለዎ ጥራይ እምበር እቲ ዋላ ሓንቲ ዘይሕባእ ዘይብሉ yes this is እዚ ሂወተይ
ከምዚ ነይሩኒ رأيو and that's it تدليخاتو تدليخا قدفوه لك آخر أزي خات حقنا حدا سبكن بزح بزحبا دحر بايتو زحب اندهر غينو تقام له كتستوعلو دماء تحساس بكم على Number 4 ترابعي tricks تقاملا they play with your emotions بسمعتاتك مصواتن ملقاتن زيادة زتقاملو ميلايو زيادة كتنققولا لكم حزين كان تخيط كايوم زي ما دنا قرتبات حزن كاس ودقتك مخانو كتصنعنعو خايفتنون يم بت حزن كاسي كباجول كايم زيادة دفتنو مش علىك يا بقدمو انكو تعامتات وكو ابزتات كم زي بصح كاسي فلت نيره حدا سبسي حدا نقر فتينو مسودقه تمرتي كم قال لي لا اتيون دحر ودي قنت يقولوا يا مالت بزوك تحزني بالكم بقدمو انكو داركا ديسخا تشمو خين كايم بر نعخاز خونو كو يكون نبلغ تتعوي سب كنت يبلك اشوخا موداؤكم مودات على ما يكونن لمودي كان لغا صباح كتب لي خاي كلها كاز قبا جنزياتهم كل جزيه ايفن تحزنكا مليسكا كم تقوكم مسعود بوكم تحزنين يوم زقبر خاو كتنسو خايدولين يوم سلازي تنقاقي اليوم يوم سو بازياتهم number 1 زياده ما تكتستعوا لازم لكم يا زيا they are skilled and confident and can make a thing or situation look like it is your fault and you can believe it زيوم سو بازياتهم ابز ነገር እዚ ዓብ ክእለት ኣለዎ የንብቡ እዮም ብዛዕባ እዚ ነገር ኣዝዮም ከምኡ መታለልቶም ምዃኖም ይፈልጡ እዮም ንሰባሲ ኣታሊሎም ድሌቶም ይረኽቡ ምዃኖም ይፈልጡ እዮም they are players ፆታ ይፈልጥዎ እዮም እዚ ስለ ዝፈልጥዎ ነፍሰ ምትእማን ኣለዎም ክዛረቡ ከለዉ ብክእለት እዮም ዝዛረቡ ስለዚ ነቲ ጌጋ ናቶም ናትካ ጌጋ ኢልካ ኣሚንካ ስኻ ይቕረ ኢልካ ክትቅፅዓሉ እውን ወላ ሓንቲ ፀገም የብሎም ነብስኻ ክትቀፅዕ ወይ ንስኻ ክትቅፅዓሉ ትኽእል መንገዲ ብናቶም ጌጋ ከገብሩኻ ይኽእሉ እዮም they are not easy people قليل ነገር ካይኮነ they may use phrases like ናብነት ኣብ ሓዳር ተኾይኑ ወይ ሰብ ሓዳር ተኾይኑ እዚ ነገራት እዚ ብኸምዚ ከተስተውዕሉሉ ትኽእሉ ማለት እዩ they may use phrases like if you really love me you would never question me ናብነት ዝኾነ ነገር ታጋጢሙ ሰብ ዝኾነ ነገር ተገይሩሲ ተኻላይካ ስለምንታይ ከምዚ ኮይኑ ኣበይ ነይሩ ከምዚ ኢሉ ሓተት ተጀሚሩ እንታይ ይብሉ እቲ ናይ ብሓቂ ፍቅሪ ለካ እንተ ኮይኑ ወይ ፍቅሪ ተፍቅራኒ እንተ ኮይንካ ወይ ፍቅሪ እንተ ለካ ኮይኑ እዚ ሕቶ እዚ ንዓይ ተሓተኒ ኢኻ ይብሉካ why not they ተሕተት ሕቶ እዩ ወላ ሓንቲ ዘብልካ እኮ መልስ ኣለካ ሓደ ሰብ ግን መሰረታዊ ሕቶታት እዚ ንፍቅሪ ምልክት ሕቶ ስለ ዘተኻይ of course ኣለዎ ባላንስ ግን ተታሓቲትካሲ ጌጋ ዘይብሉ ሰብ ሕቶ ኣይፅልኦን እዩ ክምልሶ ድማ ይኽእል ካልእ ድማ እንታይ ይብሉ I couldn't take that job ዝኾነ ሓደ ሰብ ክልተ ኣለዎ ኣብ ሓዳርና ምንት ወይ ፍቅሪ ሓደ ፅቡቅ ስራሕ ግን ዝኾነ ካብቲ ዝነበርዎ ውፅእ ዝበለ ነቲ ህይወት ክቅይር ዝኽእል ነቲ ሰብ ግን ዕቤት ከምፃሉ ዝኽእል ተኮይኑ ንድሕሪት ክስዕብዎ እንታይ ይብሉ እዮም ኣነ እንተዝኾነ ኣብ ናትካ ቦታ ኣይምተቐበልኩን ኣነ ኣብ ቦታኻ ከምዚ ዓይነት ስራሕ ክቕበል ኣይምኽኣልኩን ኢንዳይሬክትሊ ንዓኻ ንኸይትዓቢ ንምዕንቃፍ ዝጥቀሙሉ እዩ ወይካ I wouldn't want to be away from my kids so much ናብነት ኣብ ካልእ ከተማ ከይድካ ምስራሕ ገለመለ እንተኮይኑ እንታይ ይብሉ ተኻላይ ክፋል ማለት እዩ ኣብ ተሓዳር ዘሎ ንደቀይ ስክሳዕ ክንዚ ገዲፈዮም ክርሕቕሲ ኣይመርፅን ማለት እዩ ኢንዳይሬክትሊ ስኻ እውን ኣይትኺድ ዝኻ ክንጥንቀቐሉ ኣለና ኩሉ ግዜ ኣብቲ ናቶም ኮንትሮል ንኽትኣቱ ዝጥቀሙሉ ሜላ ዳእምበር ከም ሓልዮት ኮይኑ ዝስማዕ ግን ክንጥንቀቕ ክንክእል ኣለና እዚኣ ምኽሪ እዚኣ ካብ ቲሞቲ ጄ ሌግ ዝበሃል ሓደ ዶክተር PhD ማለት እዩ ኣብ ሄልት ላይን ዝበሃል ማጋዚን ዝነበረ ማለት እዩ ስለዚ ክንጥንቀቐሉ ከም ዘለና የተሓሳስበና they try to make you guilt and make you feel not worthy of the things in relationship you have ኩሉ ግዜ ድማ ኩሉ ግዜ ኣዳኺሞም ንዓኻ መወዳእታ እንታይ ክገብሩካ ይደልዩ እቲ ዘለካ ነገራት ድዩ እቲ ዘለካ ፀጋታት ዘለካ ሂወት ሓዳር ኩሉ ከምዘይግባኣካ ንዖም ምስኦም ምህላውካ ስኻሲ ፀጋ ምዃኑ ንስኻ ንዖም ከምዘይትግባእ ገይሮም ይእምኑኻ ማለት is very dangerous ነቲ ናትካ confidence ናትካ self worth ወይ ካ ክብሪ ናይ ነፍስኻ ይግህስዎ ኣብ ነፍስኻ ከም ትስከፍን ከም ትሓፍርን ድማ ይገብሩኻ እዚኣ ድማ ክንጥንቀቐላ ኣለና ማለት እታ ናይ መወዳእታ ድማ how to deal with them ከመይ ጌርካ ክትከላኸሎም ትኽእል ወይ ብኸመይ ክትጥንቀቕ ትኽእል ነፍስኻ ክትዕቅብ ትኽእል ክትቅይሮም ኣይትኽእልን ኢኻ they skilled people ማለት ክትፍትን ትኽእል እንዲኻ ግን እታ ዝቐለለት ንስኻ ነፍስኻ እኹል ኣፅዋር ምንዳቕ እዩ ንሰባት ክትልውጦም ከቢድ እዩ ስራሕና እውን ኣይኮነን ዝያዳ ነፍስና ክንልውጥ ኢና ትምህርትናተይ ኩሉ ግዜ ንነፍስና ሰልፍ ሪፍሌክሽን ቀዳሞት ከምዚ ዓይነት ሰባት ከይንኸውን ነፍስና ንኽምርምር እየ ዝገብሮ ዘለኹ everyone we have to check ቀዳመይቲ ክስቶ ከምዚኣ ካብ ትብል
point here أنا كمية زين نتبتها زيادة تنسي يتكبرني وي أبي وتي ينتبارقني يكنبل لنا زيادة قدامي تحطه بستمرتي تزيك كوينو دما كبابينا دما عزب ما نفسنا كنكلاقل مالتي so قداميتي first set limits to protect your safety and peace of mind قدامي كل جزية دوب كتقبرو اللي خدك لك سبات نتناتك وحسنت أكلاو وحسنتك كمودما نحنقولك وحسنت ويكسانت زتنقفو خيكونو دوب كنقبرو اللهم كنكلالنا كن عكتهم كنكلالنا أبا أكلاوي أكلنا يكون بحنقولنا سقم الخين فتر كل جزية دوب كنقبرو اللهم كنكلالنا اليوم سبات زياتهم أبتكعنا أنتو قدام أنت كنقبرالنا leave the room نتكذا خد كدفت كلالك exit the apartment أبغى أنت خينك كتوزع لك كيف لك له stop the car ممكن أنت خينك قد بزعباز يوم مزرعك تطوع بالكاتور دالك قال دمام مسؤوم زلك connection stop كتقبرك كتفتن كتكلالك أحضرت الله خيف لي اللغون أبكار لازم دناتات تخينك مزيوم سبات زلك connection تطوع مبال أكيد داسيو مغنياتو they will always find a way مسؤوم جدا كتزرارة من خينك كتعللهم تخينك أبدا شاهي كتكيد لك أبسط أكوب زلوا مغنياتو عوي لهم حركات غيرهم يما مسمر كتو خاصفتنو ببخيات كخون قل بغرقر كخون قل بقال ماله بستفل عليه بالحتات لهم أبتمي لهم زتوها تسخا كل جزء كم قبلنا فكم لذي كمون خيطكم أب حبارة بوتا خينك كتزرار بلو كلماتي دعنا don't fall into their blaming trap even if they have been manipulating you زيادة ما تقدمي تاخذ السؤال لكم زين سبازياتهم بزح جزء يبدلوهم نيرهم خونو it's okay انتي كتكوني بركان لك كمان سوم تاي حدا نسبات منقاف كم ستخم زغيرنا خمس سلوز قبر كان قال لهم نسبات بليمينغ ابريم نحنا خمون كوينا خمس سلوز قبرنا عم بلين كنقبر كنا بري بالله مغنياتو تمامناتو نابانا خيسقر حلافنت كنوسد علينا سوم حلافنت يوزنوا نحنا حلافنت وسينا نعم كات كنقبرهم كنكلالنا كن اليوم كنكلالنا زكاء تخوين زي لغا نفسنا كنكلال كنكلالنا ስለዚህ ድሕሪ መጥዓምትና ኮይኖምኩም ዚ ዓይነት ሰባት ክንለምዶ ኣለና ክብል ከለኹ ትሶም ዝብልዎ ክንቅበሎ የብልና ስኻ ከምዚ ኢኻ ወይ ጊጋታት ክቡና ከሎ ሸለል ኢልና ክንከይድ ንኽእል ማለት እዩ እዚ ድማ ንዖም ከነቓቕሑ ምኽእል ክቕይሮም እውን ይኽእል ነፍስና እውን ብዙሕ ክንጉዳይ ንኽእል ኢና ከምዚ ዓይነት ሰባት ዝገበርኹም ምስ ፈለጥኩሞም ዋይ ከም ዝገበረኒ እዚ ከም ዝገበርካ ንስኻ ኮን ዓይዶ አንተ ከምዚ ትገብረኒ ገለመለ ኢልካ ነፍስኻ ኣብ ዘየድላ ዓዘቕቲ ኣብቲ ናቶም ዓዘቕቲ ከየተኻ حلافنت وسيتك عملوات تبقس tell them clearly with examples كمودما بنصور ابنت هبكا اتا كمز جبر كني وي كمز جبر كانسي ازيا نعاي غودل يانيرا كمز يكونز جبانانه بخمزن ايه مساي كونكشن كتكبر زدليكا بنصور كنغرا مالنا نعاي ابتا كمزيا زبلت جيجا ناباي زلجب كان اتا جيجا يكونتن دحرج كمز عين جيجا ناتكايو ناباي تصقحلي كليرلي بنصور تزين غير كام ايردوم انا صيركا تعملختي كتنغرام تكالك سلازين سلستين حاده ابتناتو حماماتينا دي ممرار كالاي نفسنان حنقولنان كابوم ديستانس كنغبر كنفتنا لنا كاين غدا سالساي دما بنصور زخونه اكزامبل نابنا ابنت نابنا اب كمز عينت اتعلالي ابد عليه زرخايو قبول يكونن انا يقبلوني بخمو كتقربنا يدلني سلازي انا بخمزي اجباب تقرب كاني قربك كازخل وي قربك زخل لنا بنصور تدليتاتنا كنقرب علنا ማለት እዩ እቶም ንመጀመርያ ኣብዚ ቻነል መፂኹም ዘለኹም ሽመ ጆርጆ ድራር ዝጂ ድራር ዝበሃል ቻነል ኣተሓሳስባና ምልዋጥ ቁጠባና ምዕባይ ከምኡ ድማ ሕማቕ ልምድታት ኣወጊድና ሕማቓት ሰባት ካባና ዝርሕቁሉ ፅቡቓት ልምድታትን ፅቡቓት ሰባትን ከዓ ንስሕበሉ ባህርን ምዕባል ዝተፈላለዩ ትሕዝቶ ኣለዎ ኣቲኹም ተተማሂርኩም ክትዓብዩሉን ክትነቅሑሉን ትኽእሉ ማለት እዩ ከምኡ ድማ እነዚያ ቪድዮ እዚኣ ሪኢኹም ኣብዚኣ ምናልባት ተወሳኺ ሓበሬታ ወይ ሓሳባት ኣለኩም ፕሊዝ ኣብ ኮሜንት ፃሓፉለይ እቶም ከም ወትሩ እናረኣኹም ተዓብዩሉ ዘለኹም ድማ ፅቡቅ ገበርኩም ንኻልኦት ኣተባብዑ ንዓውን ኣተባብዑኒ ካልእ ሰብ ትፈልጥዎ ነዚኣ ቪድዮ ክጠቕማ ትኽእል እያ ወይ ክትጠቕማ ትኽእል እያ ዝበልኩማ እንተሎ ድማ ሼር ግበሩላ because sharing is caring ንሰብ ክትክትቦ ከለኻ ተገዳስነት ስለ ዝኾነ ድሕሪ ምባል ናይ ሎሚ ስራሕ ኣብ ዝተወዲያ ኣላ ኣብ ካልእ ቪድዮ ኣብ ቀረባ ግዜ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ቻው